خالتي خواتاتي مساء الخير عليكم. بونسوار تو الموند. اسكو راكم ملاح؟ اسكو راكم تسمعوا فينا؟ ازول فلاون. السلام عليكم. في les lives d'Algérie partent, les soirées live d'Algérie partent sont toujours là pour expliquer les dessous des événements complexes et les coups de théâtre qui se passent en Algérie. مرحبا بكم خالتي خواتاتي. اليوم عندنا un menu important. sera un énorme événement. درنا لكم الصباح مقبلات une émission spéciale pour expliquer où sera exactement في الليله هذيك اللي مات فيها الله يرحمه احمد قايد صالح، باش ما يكونوش فيها دي مانيبيولاسيون، باش ما يكونوش فيها دي تلاعبات والكذب، وباش ما نضروش بالامن الوطني والامن القومي تاع بلادنا. احنا همنا الوحيد ان الحقيقه تتقال، همنا الوحيد ان نكونوا محترفين وموضوعيين. faut qu'on soit professionnel face à des événements très complexes, face à des secousses, pour ne pas dire des séismes politiques qui sont en train de secouer notre pays. Je ne sais pas si tout le monde est en train de m'écouter. On a une émission spéciale aujourd'hui pour revenir sur les dessous du décès d'Ahmed Gaïd Salah, l'impact que la disparition, la mort de Gaïd Salah que va provoquer en Algérie, où je rahisra dès demain, Inch'Allah, ou كيفاش المؤسسات الأمنية والعسكرية والسياسية راهي تعاملت مع الخبر هذا الكبير. الخبر هذا تاع الموت تاع قايد صالح. مرحبا بكم خالتي خواتاتي. جيماجين راكم تسمعوا فيا مليح. جيسبر كو راكم تشوفوا فيا مليح. Je pense que c'est bon. On peut commencer. الموضوع مهم جدا. Je sais pas si l'image chez moi est un peu sombre ou si c'est moi qui est un peu mal luné. Non, ça me paraît bien, ça me paraît parfait. خالتي خواتاتي مساء الخير عليكم. مرحبا بكم encore une fois. جينا لكم الصباح درنا لكم une émission en toute urgence durant laquelle on a expliqué ce qui s'est passé, يعني la cause du décès de Ahmed Gaïd Salah, les raisons, le contexte, كيف صارت الليلة هذيك etc. مش راح نعاود واش قلتو في البروميير لايف، la première émission اللي درناها en toute urgence باسكو شفت الاشاعات الكاذبة وشفت الكذب وشفت كيفاش الناس تستعمل في الموت باش تفرق بين الجزائريين. حنا همنا الوحيد اونكور فوا نقولوا الحقيقه بطريقه عقلانيه وما نرموش الزيت فوق النار. حنا ماش غنرموا الزيت فوق النار. لا بروميير رومارك يا جماعه قبل ما ندخل الموضوع تاع اليوم، والموضوع يعني on va parler des conséquences, de l'impact si vous voulez de la disparition de Gaïd Salah. Qu'est-ce qui va se passer? Et maintenant Gaïd Salah est mort, et maintenant que va-t-il se passer? Et on va vous donner quelques informations exclusives et les dernières conclusions de nos enquêtes à propos de ce qui se passe en ce moment même au sein du régime et du sérail algérien. لازم تفهموا شنو صاري، لازم تفهموا les mécanismes، لازم تفهموا les dynamiques اللي كاين داخل لو سيراي algérien باش نقدروا من بعد نحاربوا ونناضلوا للمكاسب وللمطالب الديمقراطية اللي نحوسوا عليها في الحراك. دابور نقطة يعني une mise au point très claire, très nette. Ya jama'a, je vous dis tout sincèrement, en dépit de mon désaccord avec Gaïd Salah, en dépit de mes critiques, en dépit de tout ce que je peux lui reprocher, je ne vais pas dire du mal d'un homme qui vient de mourir. Je ne peux que m'incliner à sa mémoire, je ne peux que rendre hommage à sa mort, je ne peux qu'exprimer mes condoléances, mes plus sincères condoléances à toute sa famille. يا خويا ولادو انا ما نحبهمش، كلاو في عنابه، داو سرقوا، دار عجب. حنا حكيناها في الجيري بارك قبل ما يموت باباهم، ما استنيناش حتى كيموت باباهم باش نهضروا عليها. ولكن اليوم كاين الموت، والموت حنا عندنا في الثقافه تاعنا عندنا اون بودور. السيد راهو مات يا خويا ندفنوه، حيندفن نهار الاربعاء ان شاء الله في العاليه. On fait la cérémonie on fait le cérémonial, on observe, on respecte le deuil de sa famille, le deuil du pays، parce que حبينا ولا كرهنا الانسان هذا راه يمثل مؤسسه دستوريه، مؤسسه تاع الدوله هي العسكر. ماشي متفقين معاهم صح، ما نحبوهمش بزاف صح، ولكن تبقى مؤسسه من الدوله تاعنا. حنا عندنا مشكل مع النظام، حنا عندنا مشكل مع السلطه، ما عندناش مشكل مع الدوله. حنا وكونترا الحراك لازم يسلك الدوله ويحرر الدولة من قبضة النظام. Nous devons sauver l'État et libérer l'État de l'emprise du système, de l'emprise du régime. Nous n'avons pas de problème contre l'État algérien. Au contraire, nous voulons le sauver, le reconstruire et l'inscrire dans une posture qui est complètement moderne. Donc l'insan راهو مات،
يا جماعه انا نشوف السبان هكذا واحد يقول لك الحمد لله وجوستيس ديفين، لا هذه الهضره ما تهدرش يا جماعه، الهضره هذه ما تهدرش باسكو الموت حتى واحد ما يسلك منها، و بو اريفي ان نيمبورت كال مومون وحنا رانا كاع لاحقين ليها. ثانيا يا جماعه باش نفهموا مليح نهضروا على لو بيلون دو قايد صالح. يا خويا مالغري توت لي كريتيك كون بو لو ادريسي اي دي كريتيك انا جون اي دوني بوكو دو كريتيك، حبينا ولا كرهنا قايد صالح عمل حاجه مليحه اللي بالك يدخل بها التاريخ، انه ما تيراش على الشعب، ما امرش الجيش الجزائري انه يتير على الشعب. شفنا في دول اخرى في السودان راه فاتوا 130 موتى باش لحقوا لا ترانزيسيون بوليتيك اللي راهم يديروها فيها اليوم. شفنا في العراق عشرات من الموتى، شفنا في امريكا اللاتينيه عشرات من الموتى. لو كان ماشي سلميه الحراك وسلميه قايد صالح كان يوم الجزائر راهي في وحده، وكان يوم الجزائر راهي في وحده وراهي في مصيبه كبيره. سي فري سي دا الناس الحباس، حقر بورقعه، التاريخ يشهد له باللي خلى بورقعه مجاهد في الحبس، التاريخ يشهد له باللي دار كريم طابو ودار فاضل بوماله وسامي بالعربي وعشرات باش ما نقولوش مئات من الجزائريين في السجن. التاريخ يشهد له باللي دا حاب يدير فتنه في الجزائريين بن على جال لو بور دو درابو بربر. ولكن لازم نكونوا موضوعيين ونقولوا الحقيقه. وانا جو سوي ان جورناليست بروفيسيونيل، نقول لكم سانسيرمون جو فو اتر اوبجيكتيف et cartésien dans mon raisonnement, dans mon travail. Malgré une bonne faveur en effet, malgré les souffrances que j'endure et l'éloignement de ma famille, je ne peux pas reconnaître, je ne peux pas oublier aussi et mettre dans la balance بلي هذا قايد صالح اللي دار الناس الحباس واللي حقر واللي غلط في دار غلطات بزاف، حسن في حاجه واحده انه كان عنده سلميه، انه الجيش الجزائري ما قتلش ما ضربش ما عذبش، كان دي ديباسمون، كاين تجاوزات لحد الان من 22 فيفري ورواح يا يو كو دو مور. بن خدا وليد بن خدا الله يذكره بالخير اللي مات وديبو دو حراك اكوز دون بوسكولاد محمد الخامس، والاخ تاع بويره عمار محمد سي جو مش متخون با دو سون برينون، يسمح لنا الله يرحمه خويا محمد العائله تاعو اذا غلطنا في اسمه. سي لو مانيفيستون اللي في 12 ديسمبر خرج ولا بوليس ضربوا بلي غاز لاكريموجين ولا ريبريسيون والسيد مات الله يرحمه. كو دو مور، دو مور pour une révolution qui veut changer le système, qui veut le remplacer par un nouveau système, qui veut enlever une mafia qui s'est accrochée au pouvoir pendant 30 ans, franchement, c'est un bilan plus que positif, alhamdulillah. مقارنة بدول أخرى وشعوب أخرين اللي ضحاو واللي ضحاو بمئات ومئات ومئات وآلاف وآلاف من الأشخاص، الحمد لله حنا l'addition pour le moment n'est pas très salée. Encore une fois, il y a eu beaucoup de dérapages عند قايد صالح. ودوك نهضروا على البيلون. On va parler du bilan de قايد صالح. D'abord, ensuite on va attaquer l'actualité وش راه صار يدوك في داخل مؤسسة النظام وكيفاش النظام الجزائري راح يتأقلم مع لا ديسباريسيون تاع قايد صالح وكيفاش الحراك بدنا نطرحوا النقاش اون ديرني بوان واش لازم يدير الحراك. لو بيلون دو قايد صالح، سي فري كو قايد صالح est un homme du système. C'est vrai qu'il était général durant les années 90. C'est vrai qu'il a épaulé la soutenu Bouteflika pendant 20 ans. Tout ça est vrai. C'est vrai qu'il a douté les affaires. حكيناها. حنا ما نخبوهاش حنا في الجيري بارك حضرنا على كاع الغاشي. تروحوا تشوفوا لي زارتيك تو اي écrit. ولكن في البيلون تاعو الانسان هذا كان وطني، كيحب بلادو، خدم بلادو على حسب النظره تاعو، هو انسان ديكتاتوري، هو مقنع باللي هو يحب لوتوريتي. قايد صالح المشكل تاعو الغلطه تاعو الكبيره انه بور لوي كخواي ديتنيغ لا فيريتي، ما كانش ما يستعرضش بالديمقراطيه والافكار الديمقراطيه. بور لوي الافكار الديمقراطيه هذو يجيو من الغرب ويجيو من لي بيسونس دو لوكسيدون باش يدناو برك السياده الوطنيه. هذه غلطه كبيره، والناس اللي دخلوا الحباس ولا ريبريسيون ولا فير دو درابو بربر تو سا اون لا دي. ولكن سلميه الانسان هذا واللي الجيش الجزائري يعني قعد ما ديباساج سيغتان لينيو روج alors que dans d'autres pays ces lignes rouges ont été complètement dépassées. Ça c'est le mérite de قايد صالح ولازم نستعرفوا بها ولازم نكونوا موضوعيين وبروفيسيونيل. Maintenant قايد صالح il est parti, il est mort. On l'a expliqué dans la vidéo l'émission de ce matin, il n'y a eu ni assassinat ni rien du tout, c'est une mort naturelle, brusque mais naturelle. حكيت لكم البارح يا جماعه نعاود نولي بالك في ليميسيون تاع توتالور ما كفانيش الوقت باش نفهمكم بطريقه يعني واش صرا نتعمقوا شويه في ليفينمون اللي صار البارح. يا جماعه الحد مال العشيه اون فان جورني باللي على بالكم حنا قلنا لكم في الجيري بارك باللي 2 à 3 2 fois par semaine minimum 2 fois par semaine l'état-major de l'armée algérienne se réunit
et les 7-8 décideurs de l'armée algérienne se réunissent pour étudier la situation politique du pays باش يدوا قرارات باش يديروا تحليل للحاله السياسيه ويديروا دي بيلون ويديروا دو نوفيل استراتيجي. شكون كي اسيست à ces réunions؟ Ahmed Gaïd Salah, Allah yarhamou. Ben Ali, général de corps d'armée, c'est le seul avec Gaïd Salah qui avait le grade de général de corps d'armée ou hakim la garde républicaine, Haras Jumhouri. Abdelhamid Ghiz, général-major Abdelhamid Ghiz, le secrétaire général du ministère de la Défense nationale. Saïd Chengriha, commandant des forces terrestres, ou le chef d'état-major. Hamid Boumaïza, qui est le commandant des forces aériennes, Djouia. وعندك le chef de la première région Ali Zidane et le chef de la deuxième région مفتاح صواب. البارح واش صرا يعني كيفاش كما كنت نقول لكم قبيلات comment les événements وعلاش البارح les événements se sont accélérés et c'est pour ça que je lui ai dit dans mon émission de tout à l'heure le درنا لكم الصباح ça a causé, ça a basculé, ça a accéléré peut-être la mort de Gaïd Salah. البارح il y avait une réunion très importante. البارح في الحد مع العشيه من 5 ل 4 الفوق هما يبداو يتلايموا كاع بيناتهم في ليطا ماجور اما يتلاقاو في ليطا ماجور في عين نعجه اما يتلاقاو في المينيستير دو لا ديفونس ناسيونال في طاقانه في البيار. البارح بداو لا ريونيون في المينيستير دو لا ديفونس ناسيونال قال لك يا جماعه دوك جا تبون اكسيتيرا حاب يدير حكومه جديده حنا رامي واش لازم نديرو يافي في لا ريونيون تاع البارح يافي 3 بوان امبورطون. Est-ce qu'il faut que le chef d'état-major de l'armée algérienne لازم يقعد فيس مينيستر de la défense nationale في الحكومة تاع اللي حيديرها تبون. لو بوان دوزيام واش هو الحكومة تاع تبون اسامي اللي بروبوزاها واش رايو الجيش واش كيفاش الجيش لازم يعني يتفاعل مع الحكومة الجديدة لازم يديرها تبون. النقطة الثالثة لو كومبلو لي زونكيت لي كونكلوزيون دي زونكيت اللي صراو لي كونكلوزيون دي زونكيت اللي صراو على لو كومبلو qui a été fomenté au sein de l'armée par certains jeunes généraux pour favoriser Azzeddine Mouhioubi comme président de la République. Et les conclusions de ces enquêtes ont démontré des dizaines d'officiers de l'armée, avec des personnalités politiques, avec des wali, des chefs de cabinet, des secrétaires généraux de wilaya, des chefs de daïra, des gens au sein de la police, des gens au sein de la gendarmerie ont été impliqués dans un complot qui consistait à trafiquer le vote et a donné le plus grand nombre de votes pour Azzeddine Mouhioubi باش يديروا Azzeddine Mouhioubi برئيس جمهوريه باسكو Azzeddine Mouhioubi ما عندوش شخصيه يقدروا يتحكموا به كي الكراغوز ويدوا الاجندات. انت حنا حكينا لكم على هذه المشاكل اكسيتيرا. البارح عطاو لقايد صالح لي ديرنيير كونكلوزيون دي زونكيت. في لي ديرنيير كونكلوزيون وسيم بوعزه اللي هو لو شيف دو لا ديريكسيون جينيرال دو لا سيكوريتي انتيريور يعني اللي حاكم الامن الداخلي تاع الديارات وسيم بوعزه اللي كان اطار سابق لوزاره الدفاع الوطني سيتي ان سام ديريكتور سنترال واللي كان قايد صالح كان داير فيه ثقه كبيره هو الكولونيل بوب محمد قايدي قايد صالح يعني ربى اون جينيراسيون دو جون جينيرو كان تاكل عليهم وكانوا المفخره تاعو وكان حاب يطلعهم في الكراد وكان عنده دي زوبجيكتيف وكان عنده ان بلان كارير ليهم. اكتشفوا في لي زونكات هذا قايد صالح اكتشف هذو لي زونكات باللي تلعبوا عليه باللي كذبوا عليه باللي يزون بروفيتي دو سا مالادي باسكو على بالهم باللي كان مريض وقايد صالح كان مريض منذ الصيف اللي فات والمرض تاعو كيما حكيت لكم الصباح il s'est aggravé depuis le mois de la fin du mois de septembre début du mois d'octobre وحكيت لكم dans mon émission de ce matin باللي في le mois d'octobre carrément il a eu une chute dangereuse de tension qu'il a été le médecin تاعو lui a demandé un repos urgent كي راح لا فيزيت تاعو لوهران. واش هو المرض تاع قايد صالح؟ قايد صالح راه دي بروبليم كاردياك اولا. Deuxièmement, il n'écoutait pas ما كانش يسمع. Troisièmement, il commençait à avoir des trous de mémoire. Quatrièmement, il était sous tension. Il avait un stress permanent. قايد صالح يمشي ويسب يمشي كان متنرفز بزاف. يعني le poids de la responsabilité et la pression pour les pressions politiques du pays خلاص كلاوه وبداو يطيحوا في لا سونتي تاعو. البارح كي زاد شاف وكونفيرما باللي عدد كبير من لي جون جينيرو خدعوه وخدعوا الثقه تاعو وما مشاوش يعني ولعبوا في ظهره باش يديروا رئيس وكانت عندهم الاجندات تاعهم هنا تزعف بزاف وضارب بدا يسب بدا يعيط في لا ريونيون حبوا يكالميوها لي زوت جينيرو il n'a pas voulu se calmer. La réunion a été interrompue. Elle a été interrompue, lui il est rentré à Innaja dans un état de stress, dans un état de colère comme pas possible. والسمانه هذه كان قايد صالح موجد
عدد كبير من الاحالات تاع الضباط. يعني il a préparé un plan d'arrestation massive de plusieurs officiers منهم وسيم بوعزة. اليوم وسيم بوعزة اليوم الصباح على 11 ونص تاع الصباح رفدوه ينغاريتي وداوه لبليده او سو موندا دو ديبو. وهذا القرار يعني كان داوه في لاريون تاع البارح. يعني لا دوني اورد قال لهم ارفدوا عليا كاع الزبل هذا. قاي صالح قال لهم ارفدوا عليا كاع الزبل هذا. واش تلقاو عليه رفدوهم. ما نستعرفش انايا بالحركه، ما نستعرفش الناس اللي خدعوني. Il a été très déçu, notamment par. Il a été très déçu de Mohamed Qaïdi, le général-major. Il a été très déçu de Wassini Bouazza. Il a été très déçu du colonel Rabah, d'un certain nombre de colonels qui étaient au sein du ministère de la Défense nationale, اللي كان هو دايرهم كي ولادو ومن بعد القابل اللي داروا عليهم. هذه الحقيقه وحقائق، انا ماشي ندافع على السيد، انا نقول لكم لي زونكيت تاعنا كيس كيزون بروفي. هو صح عنده عقليه تاع ديكتاتوريه عنده اكسيتيرا، ولكن كان داير ثقه في ليزيكيب تاعو. هو ما كانش يشوف بلي ميهوبي، هما كانوا يجوا ليه يقولوا ميهوبي راه يجي في لافول وميهوبي يا سي رايد يا سي قايد راه دخل الشعب راه مع ميهوبي اكسيتيرا. نهار الفوت كونت إلا دوموندي دوت رابور شاف بلي سي الكونترير، بلي ميهوبي هذا ما عنده حتى واحد معاه، انسان راشي مرشي ومدم بعينو. ما عليناش دوك ندخلوا في الشابيتر هذا تسكوتينا. من بعد كي راح للدار زعف اكسيتيرا، il a eu le malaise cardiaque entre 2h et 3h du matin. ils l'ont emmené directement à عيناجة. هنا سعيد هو شوف شكون اللي المقربين في الجيش. هو سعيد شنقريحة، بن علي وعبد الحميد غريس هما المقربين اكثر لقاي صالح. في ثلاثة اللي سون ابلي قالك لازم نتلاقاو توت اورجونس باسكو اذا مات السيد لازم نتفاهموا منطق باش ما تكونش اون كريز. السعيد شنقريحه خيروه لانه السعيد شنقريحه قنعهم باللي دوما بن علي دابور بن علي مريض وكبير وما يقدرش على المسؤوليه، ولا كان دا المسؤوليه بن علي راح يزيد يمرض وبالك يزيد يموت لهم في الطريق. عبد الحميد غريس جابت روحه هو ثاني ما عندوش لو بوا، ما يقدرش ان سكرتير جينيرال دو مينيستير دو ديفونس ناسيونال يديها باترون دارمي. سعيد شنقريحه كوموندون دي فورس تيرست عنده كاع لا كاباسيتي باش يكون. سعيد شنقريحه شكون يا جماعه؟ لازم نحكوا لكم عليه. حنا ونا بوبليي اون بيوغرافي دو سعيد شنقريحه باش الناس يعرفوه. سعيد شنقريحه راهو في الجيش الجزائري منذ سنين. السيد زاد 1 اوت 1945 وهو اللي اوريجينير من منطقه ليزوراس بين ليزوراس وبسكره. دونك دخل الجيش وهو كان صغير ولا يتي انستالي وكان يوتنو كولونيل شاف وكان يوتنو كولونيل ومن بعد كان خدم في لا ديفيزيون بلاندي كي انستاليهم بويرا و 1993. يعني في وقت الارهاب والحرب مع الارهاب يعني كان في الجبهه، ما كانش يضرب في الحوت ولا يدير في الشواسيد، كان في بويرا 1993. على بالكم هذيك لا ريجون ايتي كومبليتمون شود. ما عنيناش. ومن بعد حطوه في سيكتور اوبيراسيونيل دو بويرا اون بلان لو تيروريست، وكان يخدم مع لو جينيرال عبد العزيز متجاهد. عبد العزيز متجاهد معروف، حنا عرفتو في قناه بور تيفي ويعني يبان في لي بلاطو اكسيتيرا. نحبوه ولا ما نحبوش هذا امر واحد اخر، ولكن انسان عنده مواقفه ومعروف عليه اكسيتيرا، وانا شخصيا تلاقيت به ونحييه. ما عليناش. من بعد طلعوه كولونيل بي جينيرال 1995. من بعد بعثوه لا دوزيام ريجيون ميليتير، ثم il a occupé plusieurs postes de commandement. حكم لا فاموز 8e بريغاد بلاندي وكان عنده وكان حاكم هو لو سيكتور اوبيراسيونيل دو سيدي بلعباس. La 8e division blindée de l'armée algérienne, elle est connue, c'est une unité d'élite, c'est une unité très importante. Le secteur opérationnel de Sidi Bel Abbas, c'est aussi un secteur très stratégique. On va dire le secteur opérationnel de l'Ouest algérien, يعني طلع كاع les grades etc. يعني هذا ولد الجيش. En plus, fin 2004, عطاو له 3e région militaire في بشار. من بعد واش صرا مع حكايه تاع الكوكايين اكسيتيرا، سيد طلع في الكراد اكسيتيرا. وانا حكيت لكم باللي سعيد شنقريحه كان يعني في المنافس تاعو كان الجنرال شريف عبد الرزاق، كان هو اللي راح يخلف احسن طافر لو جينيرال ماجور احسن طافر في كوموندون دي فورس تيرست. ومن بعد الجنرال عبد الرزاق شريف دار مع قايد صالح، لانه حنا حكيناها في الجيني بال عبد الرزاق شريف الى ديسو قايد صالح باسكو صار مشكل شخصي بيناتهم. C'est pas la peine de revenir là-dessus, on n'aura pas le temps nécessaire. قايد صالح تقرب من بعد من سعيد شنقريحه اللي ولا البرادر تاعو، ثم حطوا كوموندون دي فورس تيرست. Maintenant, l'impact de la disparition de Gaïd Salah, il a été bien géré par l'armée algérienne. Et ça, il faut le dire. أنا شخصيا كنت نستنى، كنت نقول له كان بعيد الشر قايد صالح كيش ما يصرى له حاجة ولا يلعبوها له ولا يقتلوه بعيد الشر ولا كيش ما يصرى له يموت ولا يصرى une grande instabilité au sein de l'armée algérienne. باسكو علاه؟ باسكو مع الانتخابات الرئاسية شفنا une division au sein de l'armée. نقولوها بكل صراحة.
حنا نحبوا الجيش ونحبوا الدوله تاعنا ونحبوا المؤسسات تاعنا وحنا نناضلوا باش نديروا يعني pour les libérer pour les rendre يعني compatibles avec les aspirations du peuple algérien avec les aspirations de la modernité de la démocratie. شفنا ملي طاح بوتفليقه etc. Il y avait plusieurs clans. À la base, comme traditionnellement, le régime algérien était composé de plusieurs clans. L'état-major de l'armée, les services de l'enseignement avec général Toufik et la présidence. Mais l'état Bouteflika, le coup de force de l'état-major, Gaye Salah, il avait entre ses mains tous les pouvoirs. Tous les pouvoirs. Mais ce pouvoir-là, il est partagé un peu avec Saïd Chengriha, Ben Ali, Abdelhamid Gharis et les autres membres du cercle restreint de l'état-major. Mais pour une fois, l'Algérie se retrouvait, le pouvoir était monopolisé par un seul clan. المشكل ان العمر الكبير تاع قايد صالح son caractère nerveux ما يفهمش خشن الراس اكسيتيرا الله يرحمه على كل حال والنظره تاعو المخالفه للحراك وما يامنش بالحريه. قال لكم اساسا قايد صالح من الاول يقول بلي الحراك مخدوم من عند الديارات تاع التوفيق. ما امنش هو امن حاجه يقول لك انا نحيد بوتفليقه انا باسكو هو خلافاته مع السعيد بوتفليقه ومع اصحاب السعيد بوتفليقه من 2017 ورواح بير اونكور تفهموا اجماع نحكي لكم حكايات باش تفهموا واش صار في الجزائر. اول خلاف صرا بين قايد صالح وسعيد بوتفليقه سيتي اون 2015 fin 2015 début 2016. à l'époque سعيد بوتفليقه حط في الدوسي تاع عند خوه جاب له un dossier une proposition de réforme باش le budget de l'armée devait être géré directement par le premier ministre qui était à l'époque Sellal. C'est une simple proposition اللي لحقت البيرو تاع عبد العزيز بوتفليقه. سمع بها القايد صالح يطلع عنده حتى زرالدا يدخل ليه البيرو يحط الكاسكيطه يقول انا جو ديميسيون جو ناكسبت با سا سي اون هوميلياسيون لو بودجي د لارمي يبقى عند لارمي وحتى واحد ما يدخل روحه بالجيش. عبد العزيز بوتفليقه قال له عندك الحق ce projet il est annulé. Donc depuis 2015-2016 déjà il y a un conflit بين سعيد وبين قايد صالح. سعيد بوتفليقه اللي كان حاب يرد روحه هو لو فيريتابل ريشوليو حاب يكون هو لو فيريتابل سيرفو دو بوفوار الجيريان باسكو خوه يعني lui a délégué quelques tâches وخوه مرض donc il était pratiquement le président bis. وبين قايد صالح اللي ما يحملش السعيد اللي يشوفوا انسان صغير مافيا يسهر مع لي كونيناف الخرطي لي زون دافير حداد الفساد اكسيتيرا. قايد صالح صح ما راهوش ابيض ولكن قايد صالح عايش حياته كاع في الكازيرنا. قايد صالح ولادو كانوا يديروا لي زافير وهو ما كانش على بال. هذا انا سينيها لكم وانا نتكلم بكل احترافي انا ما عندي شوف ما راهو سيبي ما تلاقيت بيه بالعرس ما نحبو ما نكرهو انا نقول حقيقه برك انا همي الحقيقه وهمي ان الراي العام الجزائري ما يطيحش في مانيبيولاسيون. السيد قايد صالح من 9 تاع الصباح 10 تاع الليل هو في الكازيرنا ما يعرفش حاجه هو اخرى انسان غير في الكازيرنا حياته كاع ويحلم ان يكون قائد عسكري كبير ما يعنيناش. دونك لو كونفلي صرا بين سعيد والقايد دوبي 2016 طلقت لافير تاع لا كوكايين دوبي 2018. هنا قايد صالح لا بروفيتي de l'affaire de la cocaïne pour neutraliser le Hamel qui était le cheval et la principale arme de Saïd Bouteflika et pour neutraliser Saïd Bey وشنتوف حبيب شنتوف اللي كانوا لي كونكورون تاعو. هنا وين قايد صالح يسي امبوزي وربح الماتش كونتر سعيد بوتفليقه وحشاه لهم بعديك مع الحراك غير مع الاول كان ضد الحراك وبعد ركب الحراك ماشي قناعه بالحراك ركب الحراك باش يكسر بوتفليقه باش ينحي بوتفليقه ويدي البوفوار. هذا الغلطه تاعو هي انه انا ليا الغلطه تاع قايد صالح انه ماهوش ديمقراطي وما فهمش المطالب الديمقراطيه وكان داير في باله انه الحراك سي ان كومبلو داروا صحاب الديارس. دايوغ مهند جبار هو الى انسيستي باش يحكموا مهند جبار باسكو في باله مهند جبار هو اللي يحرك في كريم طابو وفي الاخرين اكسيتيرا. هادو دي فونتازم اللي غير انسان كبير كيما قايد صالح يامن بهم ما عنيناش. هذا هو تخمامه هكذا لا غالب تخمامه هكذا والتاريخ راه برهن بلي راه غلط ودوكا راه في ذمه الله ما نقدروش نهضروا عليه بلوس كو سا وما خلوه يدفن والتاريخ يحكي عليه ولازم دي ليفر يفوك لي هيستوريان سمحوا لي برك il faut que les historiens se saisissent de ce dossier, de cet objet, ils nous fassent des études, ils nous fassent des véritables enquêtes parce qu'il y a de la matière pour faire beaucoup de livres. Donc Sayyid, je craignais que Houwa, tellement il a imposé sa poigne, il a imposé son contrôle sur l'armée algérienne, il y a une division au sein de l'armée. Une division au sein de l'armée qui est la dernière institution plus ou moins solide du pays, ça mènera l'Algérie vers l'abîme. الحمد لله نحيي جماعه البارح 4 تاع الصباح في الفجر تلاقاو بيناتهم قال لك فون هاوليك ماهوش منيح راح يموت القايد طبر لي ميدسان سون تري بيسيميست
سعيد شنقريحه قال لهم انا نتحمل مسؤوليتي وماكشي مشكل. وسعيد شنقريحه كان ديجا ما عندوش علاقات كبيره في السياسه، ماهوش مسيس ولكن يحب الجيش وليد الجيش، وقال لك انا نتحمل مسؤوليتي ندو الحكم. دوك نفروها دوك الشنقريحه قال لهم دوك نفروها بور لا سكسيسيون، ما نخلوش حتى الصباح العشرة يسمع الراي العام يسمع باللي قاي صالح مات وحنا مازال ما تفاهمناش بيناتنا شكون هو لو رومبلاسون. باسكو خاف شنقريحه خوفو الكبير، كان شنقريحه وبومعيزه وعلي سيدان تاع بروميير ريجيون خوفهم الكبير انه بن عليه وعبد الحميد غريس يمشوا مع قايدي ووسيم بوعزه ويسمحوا لهم. يعني بن علي يسمح لوسيم بوعزه ويسمح لمحمد قايدي لي زوت جون جينيرو اللي مشاو مع ميهوبي واللي استعملوا الجيش ومناصبهم في المؤسسه العسكريه خدمه لاجندا تاعهم ويورطوا الجيش في صراعات داخليه كبيره. الحمد لله شنقريحه ضرب فوق الطابله وسمعوا له قالوا له اوكي tu es le patron des forces terrestres, le poste te revient de droit. Ben Ali Mred, donc il n'y a que toi qui peux le prendre. Shengreha, dès qu'il a pris le poste, il a pris l'engagement d'appliquer toutes les décisions qui ont été discutées dans la réunion de Fellil. Donc c'est pour ça que à 11 تاع الصباح رفضوا وسيم بوعزه وداوه للبليده. ومازالت l'enquête en cours, et elle concerne plusieurs colonels, même Mehoubi, il risque d'être convoqué, d'être emprisonné. Voilà, d'ailleurs, je ne comprendrai pas pourquoi Mehoubi n'est pas convoqué. Pourquoi n'est pas convoqué par le tribunal militaire pour la fête un complot contre l'État? Parce que c'est un complot, ou je mets un complot contre l'État. Un complot contre l'État quand un groupe de dirigeants militaires ou la civile, utilisent leurs fonctions, utilisent leurs privilèges pour imposer un agenda politique, pour imposer un projet politique. Là c'est un complot. Parce que normalement كي تكون عسكري، كي تكون سياسي، كي تكون وزير داخليه، كي تكون وزير اول، كي تكون والي، لازم تكون نوتر، ما تخلصش في السياسه، حتى تخدم الدوله، ما تخدمش مصالح سياسيه لجهه ما. هنايا الكومبلو بلوطا. Donc سعيد شنقريحه il a pris le pouvoir parce qu'il était conscient que s'il fallait pas régler le problème de la succession rapidement, l'armée aurait été dans des divisions énormes. هنا هو مؤشر ايجابي باللي انا شخصيا je suis optimiste parce que الجيش ne s'est pas divisé. Et ça, c'est une chose qu'il a bien gérée. Maintenant, donc, c'est ça ce qu'il faut savoir. Qu'est-ce qui va se passer maintenant? يا جماعة الناس لما يقول لكم باللي الموت تاع قايد صالح c'est une délivrance. هذوم يكذبوا عليكم. يا جماعة ما تطيحوش في الغلطات اللي صرناها مع بوتفليقة. ذهاب الأشخاص لا يعني تغيير النظام والسلطة في الجزائر. باش نفهموا مليح. قايد صالح il est mort, mais l'état major est resté lui-même, l'institution est restée lui-même. Ce n'est pas une délivrance. C'est vrai. Ça peut être une avancée dans la mesure où Ngaï Salah, il était un élément de blocage. Et je le dis, il était un élément de blocage sur quoi? Sur certains dossiers. Par exemple, Ngaï Salah, mais il s'arrange avec un ministre de la Défense nationale et qu'on a civil. لازم le chef pour lui, وقالها في الحد اللي فات، الحد اللي تاع البارح في لا ريونيون، قال لهم أنا لازم le chef d'état-major يبقى فيس ministre de la Défense nationale، يبقى في الحكومة. هذه ما يستعرفش التفريق بين السياسه والجيش، ما يستعرفش بها. دونك هنا سيتي ان إليمون دو بلوكاج، الوغ في الحراك كنا حنا حابين نبنوا دوله حديثه ديمقراطيه بمعايير مدنيه. Deuxièmement, il ne reconnaît pas le contrôle de l'état civil sur les budgets, sur les affaires de l'armée. Il dit pour lui l'armée, les affaires de l'armée restent uniquement gérées par l'armée. Troisièmement, في قضيه قضيه تاع بورقعه وكريم طابو اكسيتيرا، يعني تبون كان اللي ليغوتي ما يقدر يدير والو، باسكو قايد صالح ما يقبلش انه بورقعه يخرج فيها، يعني بور لوي هذه افير، يعني دخل شغل قايد صالح، شغل هادو سي دي زافير بيرسوناج، شغل سبوه هو، دناو ليه هو، شغل دار معاهم حرب هو. دونك هنا سيتي ان إليمون دو بلوكاج، ايفيكتيفمون سيتي ان إليمون توتالمون دو بلوك. زين نعطيكم معلومه، تبون ما كانش عنده اي حريه مع قايد صالح، ما عنده اي حريه. لا بروف لو شيف دو كابيني تاع تبون نور الدين عيادي، ماشي هو اللي خيره له قايد صالح. نور الدين عيادي كان ديجا كونسيي عند رئاسه الجمهوريه مع بن صالح، ونور الدين عيادي عنده علاقه كبيره مع المؤسسات العسكريه، باسكو خدم ديجا في قنصليه في لافريك سوبساريان، وكانت عنده يعني علاقات كبيره مع الامن العسكري، المؤسسه العسكريه تعرفوا. Le chef de cabinet تاعو خيرو قايد صالح، يعني le partage du pouvoir، il y avait un agenda بين تبون وبين قايد صالح.
قال تبون تتخيل لو سكرتير جينيرال دو لا بريزيدونس انا نخيل شيف دو كابيني، تتخيل البريمي مينيستر انا نخيل حتى المينيستر. دونك قايد صالح كان راح يدخل روحو بزاف في السياسه. دونك هنا برومي امباكت راح لان élément de blocage. سعيد شنقريحه ne va pas être un élément de blocage autant en tout cas que قايد صالح. وعلاش؟ لانه سعيد شنقريحه همه الوحيد ينقي الارمي وينقي الفساد ويصوب يعني يسلك هيبه الجيش، وما راهوش هو ديجا اصلا ما كانش متفق مع قايد صالح في قضيه سجناء الراي وسجناء السياسيين. وصلات ماني ريونيون باش تعرفوا مليح على شخصيه سعيد. انا مش ندافع على سعيد شنقريحه، ما نعرفو مرة من سيبيس. انا نحكي لكم دي في نعطيكم معلومات، انا ننور الراي العام ونعطيكم معلومات وانتم دبروا راسكم، كل واحد يدير رايه. انا نعطيكم معلومات ومن بعد نعطيكم التحليل. سعيد شنقريحه كيفاش بدات حكايته؟ سعيد شنقريحه في شهر مارس هو avec deux autres chefs de région et plusieurs responsables du ministère de la Défense nationale. راحوا كانوا 5 كان سعيد شنقريحه et 4 généraux majors. دخلوا عند قايد صالح بيرو تاعو، طبطبوا له قالوا له يا سي القايد لازم تدخل روحك. قال لهم كيفاش ندخل روحي؟ قالوا له الشعب خرج راهو ضد بوتفليقه وضد عائله تاع بوتفليقه وضد لا مافيا تاع بوتفليقه، عليك انك تدخل روحك وتكون، ولازم احنا كجيش نكونوا مع الشعب ضد لي بوتفليقه. القايد صالح واش يقول لهم؟ هذه صارت في شهر مارس، c'était la deuxième semaine du mois de mars. Je me rappelle très bien كي تخليه في البيرو. قايد صالح قالوا انا ما نقدرش، قالوا انا بوتفليقه هو اللي دارني صاحب زميلي. سعيد شنقريحه هو اللي قنع قايد صالح بالتدخل في السياسه. قالوا لازم تدخل روحك. دونك on doit profiter de l'occasion باسكو هذا السعيد بوتفليقه راح يديها للهلاك. هنا كي شاف قايد il était tenté, bien sûr, il avait des ambitions politiques, il voulait neutraliser Saïd Bouteflika, il voulait se débarrasser de Saïd Bouteflika depuis longtemps. Mais qui chef Saïd Chengriha, les autres généraux majors, Djaouleh, ou Talbou Mennou, Tadakhol, هنا داروا la feuille de route, ou بناو une feuille de route qui va pratiquement 6 ou 7 pages, qui consiste d'abord par l'application de l'article 102 et l'élimination des Bouteflika. Donc, باش تفهموا مليح. مي سعيد شنقريحه ما راحش قال ما كانش متفق مع القايد بلوتار سور لي زوتر زيتاب، ما كانش هذه حط بورقعه في الحبس، حط معنا باش كان يطابوا في الحبس، حط صحفيين مئات على لو بور دي درابو بيربر وصار بيناتهم مشاكل. دون اون ريونيون اوفيسيال شنقريحه يسي لوفي دو بيرو، راح خلق البيرو، راح كي بداو يهضروا وتلقى صراحه تكاثر معاه بالهضره. مي كي ضربوا بيناتهم بالهضره يسو ريسبكت باسكو سي دي كومبانيون. القايد صالح سي تري بيان كي بو كونتي سور شنقريحه ما يقدعش القايد. او كونترير شنقريحه كان يقول راني خايف عليك لو كان تكمل في السياسه هذه كاباب كاش ما يصرالك. دونك بور فو دير لي رابور كي افي اونتر لي دو زوم اكسيتيرا. دونك شنقريحه راح يكون همه الوحيد ان يسلك المؤسسه العسكريه من المأزق اللي حطوها فيها، باسكو قايد صالح الغلطه اللي دارها il a donné trop de pouvoir à des jeunes généraux qui n'ont pas d'expérience et qui ont découvert les pouvoirs كيما وسيم بوعزة، محمد قايدي، الكولونيل رابح، الكولونيل بوب، هادو الكولونيل نبيل، كاع اللي بداو البوفوار اليوم في ليله ونهار. زمان ما كانوش عندهم في ليله ونهار لقاو روحهم على تيت دو بوست تري استراتيجيك. Donc ils ont goûté au pouvoir. Quand ils ont goûté au pouvoir, il y a eu des risques de dérapage. Donc Saïd Chengriha va les rappeler à l'ordre, il va réinstaurer la discipline, il va surtout contrôler et surveiller ce qui se passe au sein de l'armée. وهنا تبون ما عنده ما يدير. وهنا جاب لي ربي سعيد شنقريحه راح يقول تبون انت ما تدخلش روحك في العسكر، انا جوجير انت دير الحكومه تاعك ودبر راسك وتبدا تسير. داير غدوه ان شاء الله معلومه احنا خرجناها في ارجي دي بارت دي دوما ان شاء الله تبون فافير اون ريونيون بين الكابيني تاعو، حيكون فيها نور الدين عيادي وراح يكون فيها محمد بن سعيد وراح يكون فيها محمد العقاب كي ديريكتور الكومونيكاسيون تاع الكومبان تاعو، حيكون فيها صبري مقدم. وهنا تبون راح مع اصحابه والجماعه تاعو يكونوا دو زوتر مينيستر دو غوفرنمون، ils vont traiter de la situation politique du pays, de l'impact de Gaïd Salah. Ils vont revoir des choses. Cela veut dire quoi? Cela veut dire que la présence de Gaïd Salah bloquait beaucoup de choses et que تبون ما كان يقدر يدير والو بدون يعني ما يشاور Gaïd Salah. Donc Gaïd Salah مات الله يرحمه وجا un nouveau chef d'état-major et le message était clair de Saïd Chengriha, chacun dans son domaine. Moi je gère l'armée, moi je gère la politique. Cela veut dire اسمح باش نقول لكم مليح، مانيش نقول لكم مليح واش شرحتوا لي لا سويس ولا جيري حطوا لي لا سويد ومشاكلنا راح يتريقلاو اكسيتيرا. نو كذبوش عليكم، النظام يبقى هو اللي غير النظام
راح يكون لازم الشارع يكمل، لازم الضغط يكمل، لازم النخبه الجزائريه والاحزاب السياسيه تكمل الضغوطات تاعها، تكمل الكفاح والنضال. الفرق الوحيد انه مع شنقريحه في لارمي ومع تبون qui est libéré du poids et qui est libéré de la grande influence de l'emprise de Gaï Salah, le régime, le pouvoir algérien va être un peu plus doux, il va être un peu plus pacifique, il va être un peu plus raisonnable, il va être un peu moins brutal, il va être un peu moins idiot, pour moins suicidaire, parce qu'avec Gaï Salah on est suicidaire. كتحط انت عشرات من الناس في الحباس في ضربه اكسيتيرا راك تكسر في الدوله، ماش تحارب الفساد، باسكو il y a des étapes à franchir. À force de trop bien vouloir faire, à force de vouloir trop s'installer, خلاص هنا نولي à force de vouloir trop changer de manière brutale les choses, هنا on a créé un climat qui est complètement malsain, qui est complètement des climats d'instabilité dans le pays. Donc هنا تغير، هذا التغير راه في صالح الحراك. لازم الحراك doit saisir l'occasion, il doit continuer à faire la pression, mais de manière intelligente. هنا انا نقول لكم il vaut mieux نربحوا سي شنقريحه ولي زوت جينيرال كنتو كونتر عليهم، لانه دوك واش بقى بن علي راهو مريض وما يقدرش يكمل وما يطولش ويروح. عبد الحميد غريز دوك يجبد روحه باسكو يشوف بلي الدعوه راهي مخلطه، ما يقرب روحه شنقريحه باش يحمي روحه. هادو les قايدي les Wassini Bouazza, les autres colonels, les jeunes généraux qui voulaient transformer le pouvoir en un état militaire avec un président de façade, ils vont être nettoyés, etc. Donc il vaut mieux نربحوا هذا l'état major، نربحوهم خلاص. ياك القايد راح مات الله يرحمه، يا خويا نربحوا المؤسسه هذه، نربحوها نجيبوها من جهتنا ونديروا الضغط على تبون باش يدير في اقرب وقت ماشي حوار دي نيغوسياسيون مع ممثلين الحراك ويخرجوا الناس من الحباس. وهنا on peut aller vers une feuille de route politique qui peut commencer par la dissolution du Parlement, par une élection législative anticipée où le Parlement sera élu de manière transparente et par des personnalités qui soient issues du Hirak et du mouvement populaire. Où on aura un véritable contre-pouvoir. L'armée a le porte-parole taha, le représentant taha ou Tebboune, et le Hirak aura ses représentants et ses porte-paroles au sein du Parlement. On a le pouvoir يتقاسم 50% بين تبون والارمي و50% من الحراك والبرلمان، ونمشي شويه بشويه خطوه بخطوه حتى ان شاء الله نديروا ديمقراطيه في الجزائر وتغيير سلمي وune transition politique. C'est possible à condition que il faut gagner. Je pense que maintenant جماعه التغيير منين يجي باش نفهموا مليح. التغيير ما يجيش من داخل النظام. اللي يقول باللي التغيير الايجابي والديمقراطي والسلمي ولا التطور يجي من النظام راهو غلط، ما فهم والو. La théorie du changement au sein du régime ne pourra pas fonctionner, à prouver ses limites. Le changement, d'où est-ce qu'il vient? Lorsqu'il y a une rencontre, on appelle ça une conjonction entre un mouvement réformateur au sein d'un régime totalitaire avec un mouvement de réformateur qui est porté par la société ou par la population. Quand il y a une conjonction entre les deux, ça crée après une dynamique de changement. شفناها في تركيا، شفناها في ماليزيا، شفناها في برازيل، شفناها في عدد كبير في اندونيسيا، في عدد كبير من الدول وين التغيير جاء بهذه الطريقه. يعني نص جماعه من وسط النظام اللي كان عندهم افكار تفتحيه وتقدميه، يعني des idées ouvertes, des idées progressistes, avec un courant progressiste, etc., qui est au sein de la société et qui est porté par la société. Donc حنا الهدف تاعنا انه حنا الحراك نتلاقاو مع ناس، نجندوا ناس اللي عندهم اللي يامنوا بالتغيير واللي على بالهم باللي كان النظام ما يتغيرش الجزائر تروح في 60 دهوه في 60 داهيه. فهموا مليح؟ لو ريجيم دو بوفوار الجيريان il est inadapté à la modernité، وهذا على بالهم بها. سي شنقريحه على بالو بها وتبون على بالو بها. ils vont essayer de sauver les meubles. على بالهم باللي الدار راح تطيح ما تقدرش تكمل، خلاص الاساس ماهوش مبني مليح، la base elle est complètement pourrie, corrompue, il faut tout reconstruire. Le régime algérien, il est inadapté avec la réalité, il est inadapté avec la modernité, il est condamné à disparaître, aujourd'hui ou demain. Ou il disparaît de manière, où il fait sa mue, il change sa peau, il se réadapte à la modernité, comme ça a été le cas en Turquie, comme ça a été un peu le cas en Birmanie avec les régimes militaires, en Indonésie, etc. Où il reste, il s'entête, il خشن راسو صاروا كيما سوريا مع الأسد، ولا صاروا كيما القذافي في ليبيا، ولا كيما صدام حسين في العراق. واحد من ثلاثة، il a deux choix, il choisit ou s'adapter ou disparaître. Et s'il disparaît, il va creuser la tombe du pays, il va saccager le pays avec lui.
دونك حنا ذلك لازم نديروا ضغوطات بطريقه ذكيه اكسيتيرا. باغ اكزومبل طرق ذكيه. انا ان شاء الله جو لونس ان ابل يا جماعه باسكو جي فيو كو سارتان ايتيديون داروا فكره مليحه. انا جاتني فكره مليحه. قال لك يا جماعه غدوه ان شاء الله ما نخرجوش تاع ثلاثه سيد جاي صالح مات اون فا ريسبكتي لو دوي ما نخرجوش اون فا دوني اون تريف نخلو السيد يندفن اكسيتيرا ابخي اون روبخون الحراك. كاين اللي يقول لك لا لازم نخرجوا والحراك لازم يكمل. اذا لي زيتيديون خرجوا غدوه ان شاء الله اكسيتيرا انا نطالبكم يا جماعه ما تسبوش ما تشتموش ما السيد مات اكسيتيرا. سويون باسيفيك soyons civilisés et faisons des slogans respectueux et pourquoi pas demain inchallah une minute de silence pour rendre hommage. Je sais pour rendre hommage, même pas pour rien, une minute de silence à la mémoire de Gaï Salah. Parce que on va prouver à l'institution militaire que le Hirak il est civilisé, il est patriote, il n'a rien contre elle, au contraire, il veut l'accompagner pour son propre changement. وهنا نقدروا انا نقول نعاودها لازم نربحوا المؤسسه العسكريه في جيبنا. اليوم عندنا فرصه تاريخيه كيما تلقايت خلاص كان ليليمون دو بلوكاج راح. دونك لازم ابسوليومون بروفيتي سيت اوبورتونيتي. لو كان نكملوا في لافرونتمون هيا صار راح لقيت ساعي شنقريحه رخيص وطحان ولازم يروح وديكاج كذا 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 ما ربحنا والو رانا خاسرين. نخرجوا افيك مينوت دو سيلونس ابدي avec des banderoles باي باي جينيرال الله يرحمك الله يكون في عونك نو كونتونيونس ا سا فامي. ونعاودوا اليوم نداء جديد للمؤسسه العسكريه والارواح والحراك. ديالوغي افيك لو حراك قبلوا ماشي ديالوغي قبلوا بمطالب الشرعيه تاع الحراك وديروا لنا تغيير سلمي. ابداو اللي دخلهم قاي صالح الحبس خرجوهم. دوكا تبون ما يقدرش يقول لك ما نخرجش اصحاب لي بورتو درابو بربر باسكو قاي صالح ما كاش قاي صالح وراح. دونك خرج ابدا تخرج دير حل سياسي هضر مع المعارضه بوجي خويا تبون. دونك بوجي باسكو عندك فرصه تاريخيه. اما تقدروا تغيروا الجزائر اما رانا رايحين في طريق معوجه اللي حتدينا للحيط. ومن بعد ان شاء الله خلاص كاع الحلول. On avait peut-être avant un seul élément de blocage qui était Gaï Salah et le système qu'il avait instauré. Aujourd'hui, Gaï Salah il est mort. Il reste un peu son système, mais son système il est affaibli. Il va s'adoucir. Donc il vaut mieux continuer à lutter pacifiquement et faire des alliés au sein du système que d'avoir plus tard, dans quelques temps, beaucoup d'éléments de blocage. Où c'est le pays qui va perdre énormément de temps. Où nous sommes vraiment dans une crise sans précédent. La case de départ, c'est-à-dire la fin des années 80, début des années 90. هاي خاطري خواتاتي واش صرا هاوليك واش راح يصرا. encore une fois انا حكيت لكم بكل ارتياحيه بكل موضوعيه. je n'ai aucun parti pris. انا je défends juste la vérité et l'intérêt général. نعطيكم معلومات واش صراو exactement كيما صراو وانتم ديروا رايكم كيما حبيتوا. juste يا جماعه لازم انا نقول لكم حاجه. il faut que maintenant qu'on soit au calme avec la sérénité ونتاقلموا مع هذه التغيرات الجذريه ونروحوا كيفاش نديروا كيفاش نكونوا un peu d'intelligence pour adapter nos revendications aux réalités politiques du pays et pour pouvoir ensuite lancer enfin le train du changement parce que les trains des autres pays راهم في الTGV حنا مازلنا في التران تاع الشربون. دونك يا جماعه نتكلوا على ربي ويعطيكم الصحه اللي تبعتونا اليوم. شكرا. ceux et celles qui ont des questions ils peuvent nous les poser directement. On essaie de vous répondre au plus grand maximum. Des fois on est assailli de messages, on n'arrive pas à répondre à tout le monde. Et comme ça encore une fois, Allah est confiant comme ou encore une fois toutes mes condoléances la famille de Gaï Salah. On se retrouve Inch'Allah dans d'autres lives. L'Algérie vive l'Algérie et l'Algérie continue à vivre. Il faut l'entretenir.